وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ۔ مروچی ما ڈاکٹر اسلم دوستین ءِ گدار سوتکال ءِ ششمی بہر ءَ وانیں۔ وہدے تر ءُ تاب ءَ دم برتگ ات، منی دومی نندجاہ برزگ ءِ بکار ءِ دیم ءِ ریک ءِ سر ات۔ روچ تیاب ءِ کندی ءَ ایر بکگی ات ءُ چیزکے یدار نوکی چہ زر ءَ اتکگ ات۔ اڑے شپ ءِ دیم؟ من جست سرتوں۔ اناگہ چہ پدی ءَ چڑکہے بوت، مردے اوشتوک ات۔ اڑے من ترا گوشیں، باز روچ انت کہ من ترا گندگا اوں کہ تو کائے ریک ءِ سرا نندئے ءُ نندئے، پشتاں مان دئے ءُ روئے۔ منی ہیالاں تو ایدی مردمے نہ ئے۔ بگو منی دروگاں؟ منا و گپا وار دئیگا نہ ات۔ تو پکا راست گوشئے، من جواب ءِ ترینگا ساری گپ ءَ چانپت۔ من و زانت شپ ءِ دیم، ادی شپ ءِ دیماں کجا واک کاں؟ تو کجی مردمے ئے؟ سوتکال ءِ، من گوشت۔ سوتکال ءِ؟ تو بگو سوتکال ءِ ماڑی ءِ، ہمینچک بگوش و بس۔ بلے ادا کجا داشتگ؟ دیم ءِ مسیت ءَ۔ من دست شہارت۔ تو ہوں سکیں شپ ءِ دیمے ئے۔ انچو روچ انت تو نہ گوشتگ کہ شپ ءِ دیم ءِ بکار ءَ سرے بجنی۔ اے بکار ءَ کہ تو اے دیم ءَ نندوک ئے، منی اوں وا۔ گپ گپ ءِ تہا ما سک رتک ءُ ریچ بوتاں۔ بن ءُ بیہا سوتکال ءَ چہ کمیں پشت یک دمگے روتگ ءَ گوشاں، من ہمانگوری مردمے اوں۔ انچکیں لڈکے بوتگ اوں، نودرنزان ءَ اتکگ اوں، گپے زانئے، اسل ءَ منی ماتو ءَ منا درا ڈہ کنائینت۔ یک گونڈیں ہبرے ءَ منا جگر پٹے کت ءُ تراسے دات ءُ گوشتے، بچہ برو وتا بیگواہ کن۔ اگاں گندئے تئی پتا ہال بگیت، تئی پوستا چانٹا درنجیت۔ من و ہمے کودکیں شپ ءِ دیم، زمین گوشئے پہ من رود بو۔ منا ترسگا ات، ہمے واستا کہ منی پت ہست ہم ہمے وڑیں شپ ءِ دیم۔ میتگا چہ کمیں پسند یک کوہن ءُ قدیمیں چارراہے ہست ات۔ چودا مدام کاروان گوستنت۔ من زبر رت شپادیا شت ءُ ہما راہا نشتوں۔ کاروانے وہدے گوست، من ہم ہمیشانی پشتا سر جہلاد بوتوں۔ پدا منا یات نہ کنت کہ دیمی کاروان کئی ات ءُ شت ءُ پشت کاروانا چہ پیما منا چت۔ من کہ وہدے بود کت، من یک گدانے ءِ تہا اتوں۔ دو سئے مردم منی سر ءِ بانا نشتہ ءُ منو منو کنگا ات۔ وہدے منا چمپچیا دیستش، شہادتش آورت۔ شکریں پاکیں پروردگار، اسپیت ریشیں کماشا گوشت، گونڈل تو مارا دلپٹ ءُ جگرو کتا۔ تو ابا کئے؟ تئی دگہ ہمبراہ کجا شتگاں؟ دو روچ انت تو تنسارے ءُ کپتگ ئے۔ ما ءَ و سر پر نہ بوت کہ ما چے بکنیں۔ اللہ ءِ شکر انت کہ تو بود کت۔ من تیوگیں کسہ آیانی دیما درشان کت کہ چش ءُ چہ پیما من لوگا جگر رتگوں۔ من آیانی دیما نگد کت ءُ گوشت کہ نوں من واتر نہ کنیں۔ اگاں شما منا دیما نہ برے گوں، گڑا منا ہمدا یل کنیت ءُ بروئے۔ ایشاں چہ منی ہالا رحم ات۔ آرت ءُ منا نودرنزانا یلہ دات۔ ہدا آیاں سبز کنات۔ من گوشیں، ہدا سبز ءُ آباد کنات، ناہدا شمال شپ ءِ دیما کہ منی پت، مات، برات ءُ کس ءُ عزیز درا ہمے شپ ءِ دیمے ناہدا شمال بوتا۔ اے مردے نیکیاں تاں زندگوں درت نہ کنیں ءُ اگاں منی گردنا بلوٹیت، ہمائیگیں۔ اگاں بگوشی چاہے، من گوشیں راہے۔ مرداں مپتا نہ گوشتا کہ بمر پرائیا کہ مری پتو۔ اے پیریں مزن جگریں ناہدا شمالا پہ منا باز شاباشیں۔ ءُ اگاں کسے پہ دگراں کن، گڑا ہمے مردا پہ منا کتا ءُ منا لاپ داتا ءُ پودتگے۔ جاگہے داتگ۔ وتی گوما منا زرا برتے، کار ءُ کسبے ہیل دات ءُ درستاں چہ مستریں گپ ایش انت کہ وتی کستریں گہارا گوں منا سانگ دات۔ ءُ اے بکارا کہ مرچی تو دیمائے نشتگئے ءُ من لاپ گرگ ءُ ورگا اوں، ہما نیکیں مرد ءِ برکتا۔ شمبے روتگی کہ شپ ءِ دیم کارچیا مشہور ات، ہر وڑیں گپ ءُ کسہا پر ات۔ دنگیں مردے ات، بلے عیبے مان اتے، سکیں پوتارے ات۔ بلے واجہ شرا بے عیبا نہ بیت۔ رے شمال، ناہدا گپے ءَ سہی ئے؟ ناہدا ایسلا گوں کوکارا گوشت۔ وئے باریں ناہدا، چی یے زانا تو وتی گٹارا گپتا؟ دوشی ایڑے سنگارا سولی ءِ بلائیں آنگڑائے دیستا۔ وئے ترا کیا گو؟ بانگواہی ناہدا اولی یدار ارزوئے بیتا۔ پر کتا گند بچکا، باقی سنگار پیداکیں پدیا۔ ابی، گواکو تماشا ء مرچی میدانی، ہما پیراری ئیں کرے مزنیں آنگڑاہا گڈ۔ دیریگیں آنگڑا نہ بیتا۔ ناودا۔ شپ ءِ دیم ءَ بکار ءِ برزگ ءِ سر ات۔ بکار ءِ کشا یک چارپادگی ات و چارپادگی ءِ کشا عمر جاوا ءِ ہوٹل ات۔ ناودا شمال و ناودا ایسل چہ نودرنزان ءِ کوہن و کواس و دنیا دیستیں ناہدایان اتاں۔ پیر اتنت، بلے دوئیں مرد انگت ءَ ریدگ و محکم اتاں۔ سینگ اش پراہ و دست چو سنگ ءَ ڈڈ اتاں۔ زرا روگا نہ اتاں، بلے تیاب ءَ یلہ نہ کتگ ات۔ مدام دوئیناں بڈے بڈے ماہور آرتگ ات۔ روچ ءِ ٹکا بگر تاں عصر ءِ قضاہا ایشاں نشت و ماہور ساچت۔ لوٹائینت چاہ و کشت بیڑی و جت گپ۔ گپے چہ سندھ ءَ، گپے چہ ہند ءَ، رنگا رنگی ئیں کسہ دوئیناں آرت۔ وتی سیل و سواد و جہان گردی، وتی سپری بوجیا گوں اے پراہ پہناتیں تیاب ءَ سلے ولے بوگ، ناہاریں توپان و شرتگاں بے وس بوگ، ڈنگانی دستاں دزگیر بوگ و تہار و لنجیں بندی جاہانی تہا دور دئیگ ءِ و وتی وشبہتی و عشق و عاشقی ءِ کسہ، ہر وڑ و ہر پیمیں کسہ اشانی کرا است ات۔ دنیا ءِ ہر سرد و گرم اشاں چشتگ ات۔ بس ایوکا کمیں دپا سرین، گڑا بنند و گوشدار۔ مردم نہ اتاں، پوریں کتاب اتاں۔ ناودا، باریں تو گوں ہما زنگباری شیدی ءَ چون مان اتکئے؟ ہما کسہ ءَ بیار۔ ناودا ایسل اناگہ ءَ شمال ءَ را جست کت۔ اڑے یل دئے ناودا ءِ گپاں۔ آ دگہ دور و باری بیتگاں۔ پرچیا کوہنیں یاتاں پرین ئے اڑے ایسل؟ آ وہدی جان ءَ چیزے مان ات، مجال نہ ات منی پنجگ ءَ کسے تاب دات بہ کنت۔ تو و دیستا، اے نالگیں ڈے ما مشت ءِ سرا دو ٹکر کرتگاں۔ بصرہ ءَ ما گوں عرباں شرط بست و دست ما ٹیبل ءِ سرا ایر کت و کارچ دات و گوشت، اگاں کسے ءَ گوں اے کارچ ءَ منی دست برت، من آئی ءَ 100 درم دیاں۔ مارا زاناں زورے مان ات آ وہداں۔ ترا ناہدا باور کن، ہما ناہدا الس کہ رندا سومالی ڈنگاں پلت و کشت، آئی ءِ بوجیگ گلباد ءِ دور ءَ تو دیستگ ات؟ چکریں پتنے نیت۔ منی و تئی وڑیں دو مردماں گلائش بکتیں، انگہ دست ءِ پرا نیت۔ بلے ترا باور کن، ہمے دور من چار مردم ءَ پہ امبار ءِ سرا برتا۔ ہائے ہائے، کجام گپا بکن مردم۔ اوڑے شمال، وہدا گپتا دوست۔ ایسل ءَ ناہدا شمال یل نہ کت، پدا ہما جستا لگت۔ تو ناہدا ہما زنگباری شیدی ءِ گوما مڑگ ءِ کسہ نیارت۔ ہمے دمانا لہتیں یدار زرا چہ اتک و سر بوت۔ تیاب ءِ دپ مور و مدگ ات۔ عمر جاوا منی کشا نشتگ ات و کروس ءِ اٹانی شمایت آئی ءِ گلگاں سمارگایا، بلے چم ئے زر ءِ گبہ ءَ سک اتاں۔ من پاد اتک و دیم پہ ہما یداراں شتوں۔ منی رسگا گوں دو یدار دگہ سر بوت۔ یدار سولی ءَ جتگ و پر اتاں۔ مروچی میدانی چرک تر ات۔ ہبری نہ اتاں۔ کوکار و بگر و بدار ات۔ کشا الگاشے رست۔ ایر کاڑے، من ترا گوشی ماہیگا۔ ناہدا گجر ءِ دپا گجیا جتگ ات و سنگو ءَ گوں بیہاراں مان بستگ ات ئے۔ سنگو ءَ یک پزوریں سولیگے گل ءِ تہا دست مان کتگ ات، اودا اوشتاتگ ات۔ من اڑے ترا گوشی ایر کن ماہیگا، من تئی دل توری در بیت، من ایر نہ کنی ماہیگا۔ سنگو ءَ مک ءَ مک جواب دات۔ بے وابی کا بہ زاناں تو کاٹتا؟ واجہانی وڑا کائے بے جست ءُ پرسا ماہیگ ءِ گل ءِ تہا دستا مان کنے و پشتا مان دئے و روئے۔ ایر کن اڑے۔ گجر برانز گپتگ ات۔ من دگہ ہچ نزانی، اے منی کاڑی ایں۔ یہ میرے تو۔ گجرا تمیچہ کت پہ سنگو ءَ، سنگو ءَ لانک ءِ آپا مان دات و اوشتات۔ ناہدا شمال و ناہدا ایسل ہم سر بوتاں ہمے دمانا۔ اے گجر، ناہدا چی زانا؟ تو چوش جوش و جل ئے پرچا کمبا؟ تو وت بگو ناہدا، اے کیورا نہ جستے نہ پرسے۔ گواکسا شتر کتا، ماہیگے چست کتا۔ گجرا دپ پچ لگوشت و پر کپت زا دئیگا۔ اے گجر، اے ناہدا، ابا اے آنگڑا اے، او آنگڑا و آمین اے۔ آمین ءَ بہروارا ہچ وڑا کچ پر نیست۔ کرگوش بارا چے چری؟ مسکینیں سنگوارا یل دئے، منی یدار ءِ سرا بیا۔ دوستر کن و چست کن، اڑے۔ اے ناہدا گپیا تو سہی ئے؟ ما اڑے جن تلاک وارتا، جن تلاک۔ دانگے ہم کسے ءَ نہ دیاں۔ اگاں مری شر، زندگ بی شر۔ اے شادی ئیں بولڑی، بزی، بزی، مزنیں جل تلاکے ورئے تو۔ اڑے تئی جن آشو ءِ بدلا منی جن نازاتون ءِ تلاک کپتگاں کہ منی پیمیں ڈوڈے۔ نی تو وش ئے نا تئی جنا؟ عمر جاوہ ءَ دومی سہب ءَ گجر ءِ ناشری سرا شعرے پر بستگ ات کہ وتی زال مات و گہار ءَ کتگ ات۔ موجیں ہاترا زرتا چاڑ، تابدئے گروہگا ملنت تار، میدانا گشاں چندے گال، تانکہ ہوش کننتیں پہوال۔ یک روچے گپ گپ ءِ تہا من جست کو، شمبے تو پشتا سک گرئے و جاوہ ءِ دیما ساہ نہ کشئے۔ گپ ءِ توام کنگ ءِ موکل ءَ نہ دات و درائینت ئے، من اڑے چماں تہار کنی اے شپ ءِ دیم ءَ، بلے غلامک، مرداں گوشتہ لنڈرا گندئے گورما دور کن۔ او اے شومیں بے ذات لنڈرے، نزانت کہ منی دپا چے در کئے، وتی دپ ءِ سدے پر نیست۔ کمے ہاموش بوت و پدا درائینگا لگ ئے۔ اے بے پائدہ نوں مردمے، تیوگیں روچا بچار تریاک ءِ چنڈے من للک ءِ چیرا انت و کوچنڈگا انت۔ ہر وہدا بگند ہمے بگائیں کروس ءِ ہٹانی شمائیں زار پر بات تئی کروسا۔ و نام ءَ بچار توپان، جہودیں کاپر، نہ دینی نہ دنیائی، تریت و چکری شعر بندی۔ قربان باتوں، ہدا ءَ و کسی سرا زہر نئے، غلامک گندئے ہمے ہوٹل ءَ اے سیہرو ءَ مبوتیں شدا مرت۔ ہدا ءِ گرگ، گندیں گپ شمبے ءِ دپ ءَ جور بوت۔ ہما ساہت ءَ بیا و عمر جاوہ برس۔ آڑے روتگی، چی ءَ تو رپٹگا ئے؟ ہیریں باریں؟ او، ما تئی پچکان اتیں، شریں تو اتکئے۔ پہ شمبے ءَ دگہ ہچ پشت نہ کپت، بید ءِ راست گوشگ و ہجالتی چیر دیگ ءَ پہ درائینت ئے۔ اڑے جاوہ شپ ءِ دیم، تو و پٹتگ ئے، بلے پہ ہدائیگی اے کودکاں نہ پٹین ئے بے ذات۔ اگاں کسے وت پٹتگینے مہ بی، روتگی، آئی ءَ کس پٹینت نہ کن۔ شریں، تو راست بگو، ترا باریں کیا پٹینتا؟ عمر ءَ پہ چڑینگ ءَ گوشت۔ منا؟ منا شپ ءِ دیم کئے پٹینت کن؟ نوں تو کہ دپ ءَ کشتا، بگو باریں چے گپے؟ شمبے بل، بل۔ بہ ڈب و پر دئے۔ ہمائی ءِ کرا سیانائی بکن کہ مزان۔ اڑے رزوا، اے نوں مقامے ترا گون ایں؟ گندے گلی سہی بیت کہ تو ہر رو لانکی ءَ پر کنئے و پہ آسکو ءَ۔ جاوا گوں وتا پادا و بکپ، دگہ ہانوادانی نام ءَ چو سبک و آسانی ءَ مگر۔ شمبے برانز گپت۔ تو اچ ستر زہر بگر، من جن لڑکن وتی لنٹاں سوچی۔ شوم روچ تو و رزوا ءِ چار جہان ءِ سدا ءِ۔ من تئی و آسکو ءِ سرا شعرے ہم پر بستہ، گوش دار ئے۔ عمر کنت کنگا لگت۔ نوں اڑے ترا شر گتگیں مرد، تو دگرانی نام ءَ چیا گرئے؟ ہاں؟ دگہ و درآمدے نئے، تئی وتی دوست و جانی ئیں۔ آسکو ءِ نام تئی نام ءَ گوں چتور سندگ بی؟ الا ہول کنات ئے، اڑے مپت ہدا تو، ما اڑے شپ ءِ دیم رویں، تو دیوانی مردمے نئے۔ عمر ءَ دست ءَ را گپت پہ زور نادینت۔ مرچی مرئے کہ شعر ءَ گوشدار۔ گوشدار شاعر چی گوشی؟ سرشپا دانکہ سبا شادا کتا، دو دلاں یکپارگی وعدہ کتا۔ سبروا وہدے در ءِ دپ ٹکتا، آسکو ءِ شلوار کیا پادا کتا۔ ہک ءَ تئی دپ گوں کوہے ءَ بہ لگات۔ اڑے کڈک سوچ، اے نوں کارے تو کنگا ئے؟ ہدا ترا و شاعری ءَ گرک و گارات کنات شالا۔ عمر ءَ گوشئے ڈیلے جت و بن دات۔ دیر ءَ نشت و پژ پژ کت۔ دیست کہ پہ زہر گرگ ءَ عمر ءِ سرا نہ کپیت، راہ نہ بوت۔ نرم تران بوت و ساہتے ءَ پد درائینت ئے، ترا گندئے جاوا، تو سکیں لوگ سوچیں مردے ئے۔ ترا و وتی دپ ءِ سد نیست، بلے من تئی پونز ءَ دست جنیں۔ پہ ہدائیگی نبا کنئے، دگرے ءِ دیما اے شعر ءَ نہ جنئے۔ من و ہیر، بلے سبرو ءِ گوشاں بکپیت۔ راست انت تئی، سبرو ءِ گوشاں بکپیت، ترا و آسکو ءَ دوئیناں گوش و پونز کن مرد۔ عمر ءَ ترسینت۔ نہ کنئے شومروچ چوشیں گوچلیں کارے۔ پرچا مکنیں گوچلے کہ منی سر گوں تئی وڑیں گوچلے ءَ کپتہ۔ اڑے ناانساپ، باریں چکا روچیں پہ کری جگرے ءَ تئی گیشیں منت کنگ ءَ منی نک کپتہ، بلے اڑے شپ ءِ دیم پہ تشے کری جگر ءَ منا ٹکے چنئے و رزوا و بدنام کنئے۔ کری جگر چی یے؟ تو اڑے ہرچی تما کن من حاضر کنیں پہ تو، بلے بچار جاوا بچکی نہ کنئے۔ نوں تو راہ ءَ ئے نا؟ بلے روتگی، اے دنیا ءِ تہا ہچ کار بے بچکی ءَ نہ بی۔ پمشکا مرد ءَ گوشتہ کہ شکر ءَ ورئے شپا بیا، دروازگ ءِ دپا بیا۔ بگو منی دروگاں؟ شمبے ءَ ٹہکے جت و درائینت، اٹ شوم، تئی شہم بوگ دروگے۔ ترا باوریں؟ توپان مہلوک ءَ وت اشی نام کتا۔ کابچ و ایروپ ءَ مانشانی و ہما وڑا شکار ءَ پتائی کہ پیسکگی ہم نہ جنتیں و مجال نئیں۔ نوکانی ءَ کروسے آپیا ہم اشی دیما اوشتات بکن۔ توبہ توبہ، سکیں کینگی نسلے۔ انگہ روچ در نیتکگ ات۔ زرگوات سبک سبک ءَ کشگا ات۔ تہار ات، بلے مردمانی سر و پر گندگ بوگا ات۔ عمر جاوایا ڈب ءِ دپ پچ کتگ ات۔ ودارا ات کہ توپان در بئیت و نشتگ گوں منا وشگپی آیا۔ دیراں پد گوں وتی دل ءِ تبا توپان گوں دابے ءَ ڈبا چہ در اتک۔ شریں ساہتے ءَ ڈب ءِ دپا اوشتات، پہ نکرہ و نازے انگو آنگو چارت ءُ وتی سینگ ءِ گواتا دات و پر کت، گلگانا بال ءَ دات و لگت گوں بانزلانی ٹاپینگا۔ ما دوئیں نشتگ و ندارہ چارگا اتاں۔ توپان و گوشے ملک ءِ بادشاہ ات۔ مارا پیمازے نکرہا کہ مارے نہ کت۔ بلے ہمے بے کماری و آزاتی تہا یک جلوناکی ہم است ات کہ منا سک دوست بوت و منی دل ءِ تہا پترت۔ توپان یک گرے ات۔ دپ و دیم ءِ ٹپاں گیشتر جلوناک کتگ ات۔ اناگہاں ہینژ ءَ بست پہ چیزے ءَ و لگت گوں جمپ جنگ ءَ۔ عمر جاوہ چہ وتی جاہ ءَ پاد اتک و شت توپان ءَ گپت۔ یک و دو برگاں پڑکہ ءَ دات و چنڈت و گلگ ءَ سمارتاں و پدا یلہ ءَ دات۔ توپان ءَ گندئے، انچکیں مردارے بوتہ من زرتہ۔ اناں، توبہ، منی زبان کزا مہ بیت، من وامانی دیما زرتہ۔ مردے است ات، سائیں لال نام ات ئے یا دگرے، بلے ہمے نام ءَ مشہور ات۔ مدام چرت و چانگال ات، بلاہیں شتنگیں مردے ات۔ دراجیں چنگ بروت، مدام چم ءِ سرومگ و دپ ءَ مزواکے ماڑتگ ات ئے۔ نوں تو وت بگو غلامک، مردم یکے بہ بیت شوق و عاشق تب و دومی بہ بیت کروسی۔ دمگ ءِ درائیں کروسی سائیں لال ءِ سرا جود و جوکا اتاں۔ وتی منا سائیں لال کروسیانی طبیب و کروسانی سکلائی دئوک ات۔ من حیران اتوں کہ اے مردا چنکس واک و تحمل کن پہ اے وڑیں چست و ایر و جنجالاں۔ اے وراکا مدئے گرمیں، اے وراکا مدئے شر نئیں، اے کشتہا بواریں و دگہ مزنیں بلاہ و بترے کت، منی گراک ات۔ ہر وہدا گوں کروسی ئیں سنگتاں منی ہوٹلا شت و اتک، چیر ترت و وامدار بوت۔ من پہ زراں یک روچے روزگارے ہم دیم تہار نہ کت۔ یک روچے محلہ سہب ءِ سرا من چاہ ءِ پالایگا اتوں، سائیں لال اشتاپی آت، نہ سلام نہ علیک، درائینت ئے، عمر من روگا اوں، اناگہا منی بدلی بوتگ و تچکیں گپ اش انت کہ اے ساہتاں گوں من زر نیست کہ تئی وامانی دیما بدئینے۔ زر ترا چو مات ءِ شیر ءَ پہل ءَ، ہچ پرواہ نیست۔ زندگی ءِ سرے دراجیں۔ گوشت ئے، ترا و شاباش و بے میاریں، بلے اے شومیں دل ہچ پیما نہ منیت و اے بے تامیں زندگی ءِ کئے گواہی ءَ دنت کہ باندا چے بیت؟ من سر گپتگوں سندھ ءَ، کج انت سندھ و کج انت نودرنزان؟ نوکری ءِ و نام انت ٹوکری۔ کئے بزانت کہ باریں پدا کجا دچار کپاں، اگاں ناں۔ زر اگاں گوں من نیست، بلے یک گوہر قیمتی یے۔ تو بگو گوہر قیمتی ءَ چہ ہم دیما تریں منی نزا، تئی وامانی دیما ءَ دئیں، زندگ ءَ منا یات کن ئے۔ و باور کن دگرے منا سہتے سور ہم بدنت، ہوک ءِ گوشتیں کہ من تکش ہم بجنیں، شاتک نہ بیت۔ چے گوشن کہ ہما گل ءِ قدر ءَ بلبل زانت و تو منی پیمیں قدردانے ئے، من شر زانیں۔ ترا من انچیں کروسے دئیگا اوں، اصیلانی اصیلیں۔ ذاتا و کئیت چریشی ءَ کٹیت۔ منا چہ پیما رست، اے گپ ءِ جستا مکن۔ اڑے لکانی شپوکی ضبط کتگیں سامان من لگت جت و ہمے کروس بغلا کت و پشت مان دات۔ پرچا کہ شوکا را ہچ قیمت نیست۔ شپکانی دپ حیرانی ءَ پچ ات کہ مردم سارینے۔ انوں اے مرد دو دست و مچ ات کہ مال سرکاری ایں، بلے ہمے کروس ءِ گندگا پد دلگرد بوت و برگشت۔ بلے عمر، اے سائیں لالا وتی سر روچ ءِ سرا اسپیت نہ کتا۔ یقین کن، ہمیش ات و ہمیشی ءِ جند ات۔ سائیں لالا یک کرنے ہمیشی ءِ شوہاز ءَ گوازینتا و ہزار ارمان انت کہ سائیں لال وت ایشی ءِ مراد ءَ نہ گندے، بلے پرواہ نیست، تئی و منی دوئینانی مانا یکے۔ غلامک، سائیں لالا گوں من دستبندی کت و سوگند دات کہ من ایشی ءِ نسل ءَ بکشین و گار و بیگواہ بوگا مئیلیں، پرچا کہ اے نسل تیوگیں دنیا ءِ تہا کم تران انت۔ اگاں ایشی ءِ نسل کشگ مہ بیت، پدا پہ دوائیاں ہم اے نسل نہ گواہیت۔ بنا اصلا اے کوہنگ ءِ نسل ءِ کروسے۔ اے چما کروسان انت کہ بمری پڑا روت، بلے پڑا یلہ نہ کنت و نہ تچی۔ گپ ہما سائیں لال ءِ بوت گلامک، کروسے نئے، نرازے کہب مادر۔ من شر چارتگ، ہونا گندی اشی ءِ کینگ گیشتر بیت۔ اگاں تو اشی ءَ شری ءَ چارگ لوٹ ئے، میڑ ءِ وہد ءَ بچارے۔ آ ساہتاں گواہ گپتہ، دست جنگ نہ بی، چو وکشیاں انت و پروردگار ءِ شکر انت، توپان ءَ روچے ہم منا شگانی نہ کتہ و نئے کہ یک برے پشت داتہ۔ تو زانئے، کروس کہ بگا بوت، دوا ءِ کارچ و جاگہ ءِ منجل انت۔ چے گوش ئے تو؟ و راست گوشی، دیم ءِ آدینگ ءَ توپان ءِ میڑ انت، تو چم ءِ وت گندئے کہ چے دروگ و چے راست۔ گلامک، بنی آدم ءَ من پہرا بست نہ کنیں، بلے جناور و گوسپند وتی نسل ءِ ہیل و عادتاں یلہ کت نہ کناں۔ و توپان کوہنگی یے، کوہنگیانی ہلت ہمیش انت۔ مرنت بلے پد نہ کنزاں۔ گڑا اے وڑیں نسل ءِ نہ پہریزگ مزنیں ظلمے نہ انت؟ دگہ وتی ءَ تباہاں، بلے من وتی زورا جنیں۔ یک شریں نکینکے منی چمانے۔ میڑا پد منی پہکا ارادہ ہمیش انت کہ گوں ہمائی ءَ پیوند کنیں۔ عمر جاؤ ءَ توپان ءِ توسیپ ءَ انچو مشغول ات، سمایا نیت کہ ناہدا شمال و ناہدا ایسل داں دیرا اتکگ و نشتگ اتاں۔ اڑے بچہ جاوا، ترا چون ئے مرچی؟ وش گپی ءَ انچو کپتگ ئے کسی سدا نئے باریں؟ اڑے چایاں بیار، ٹونسا بیار گوں۔ اے توپان ءَ ترا مرچاں کٹ و دنداہا چے برتا وا؟ اڑے میڑ کدی ایں باریں؟ ناہدا شمال ءَ ہمانگو چے کوکار کو۔ دیم ءِ آدینگ ءَ۔ باریں چے تو؟ سالونک چون ایں سالونک؟ کوہنگیانی باروا شما وت گیشتر زان ئے ناہدا۔ عمر ءَ ہمائی ءِ سرا یل دات۔ او با مل ءِ نامدا، نزر ءِ ملگ ءَ شالا۔ دیوان نوں بستر بوان بوت۔ لہتیں دگہ مردماں اتک و سر بوت۔ اے بگائے بازاریاں چے بیتا؟ اے کابیگاں اوپار نہ روزانا؟ دو بانزی چیرا انت، انگتا لانکش بستا، لاپ دیانم پہ میڑا۔ شوکو ءَ صبر نہ بوت و درائینتے۔ شوکو عمر جاوا ءِ پت ءِ مردمے ات۔ کمبہ انچیں شوقینے ات، کروس ءِ میڑ ءَ سالے ءِ راہ شتگ ات۔ ترا ہما پاری ئیں میڑ یات انت؟ شمبے بادین ءَ جرنیل نامی ئیں کروسے آورتگ ات۔ ایشی ءَ یاراں تیوگیں دمگ ءَ را دست من دپ ءَ داتگ ات، بلے توپان ءِ یکیں ہار ءَ سر ءِ کارچا دات۔ و ہما دگہ چے شریں نامے ات ءِ بے زات ءِ، بلے چمپین، چمپین نامی ئیں کروسے ات۔ اوہ توبات ءِ حیراتی گوں وتی حیراتی نام ءَ۔ چمبے و لگتے سگے مان نیست ات لگورا۔ پڑے یل دات، انچو در شت کہ زار پہ بگا بازاریاں گوں وتی بگائیں کروساں۔ انگہ سرگپتگ کہ ما میڑ کناں، حیرات بات ءِ دریگتے۔ شوکو ءِ دپا پہ بگائے بازاریاں آس و اشکر مان ات۔ ابا شوکی، اے رندی زانا کئے وتی کروسا پڑا آرگا انت؟ ناہدا شمالا پرست۔ شمبے بادین ءَ تو و زانئے ناہدا؟ اڑے یکیں برا بگوشے و بس کن۔ ناہدا اے رندی ہندوستان ءَ چہ یک دکنی کروسے لوٹائینتگے و شمبے بادین پرے کروسا پہ شنک و حیراتیں۔ روچ و شپ ہمے کروسے چاگردی ایں۔ مستریں ہبر اش انت کہ اے رندی تیوگیں بگائے بازار یک نیمگا انت۔ ناہدا شمال ءَ بیچاری ءَ پد درائینت۔ عمر، منی پت، عمر ءِ لحاظ ءَ تو منی چک ءِ پیما ئے، من ترا باز نہ گوشاں، بلے اے بگائے بازاریاں گندئے، اشاں چہ سک پہریز کن۔ اے نہ ماتاں نئے کہ ماتواں۔ تئی سر گوں سلاں کپتا۔ اڑے عمر، منا چہ گیشتر اے شمبے بادین ءَ کئے زان؟ اے یک جہانی لدی یے۔ اشیا نہ ہدا ہست، نئے کہ رسول۔ اے بے ہدا ءِ سجگیں ست سحر و موٹ ءِ سرا ایریں۔ و جندئے نہ گوشئے، اشی ءِ چم نیاں، کارچاں کارچ۔ یک رندے اسپیتیں گدے پر ات، انچو کہ لوگا در ات، گلام چوٹ ءِ دپا جند ءِ چک پلیں۔ ہمے دمانا میزگا ات، ندیست ئے لہتیں ترینزک اشی ءِ گداں لگ ات، گوں دپ ءِ پرا گوشت ئے، چونیں اڑے تئی نرا کہ دارگ نہ بی۔ ہمے گپا پد پلین ءَ پدا گوں نرا دوبرا مس نہ کو۔ گر ءَ کشت ئے، نر سڑت، بن و بن چلکاں ٹال بوت۔ اے ظالمیں مرد ءِ کجام گپا بکناں؟ گہرو ءَ زانئے کہ ہمساہگیں گندئے، یک رندے گہرو ءِ زال ءَ جاڑ آورت۔ ہمے جاڑکاں شپا وہدے گریت، گڑا شمبے ءَ وتی زال نازاتون ءَ را جست کت، اڑے ننوئے ءِ وریں وریں نازو ءَ زانت کہ مرچی اے کودکیں جاڑکانی ہیر نہ انت۔ اے بزگیں روزک ءِ جاڑکاں ہدا ءِ مراد کنات، بلے شمبے، اے بہشتیاں وتی ہدا ءَ بچار۔ اے شمبا مارا پیش ترا گمل ءِ تورما 3 مندلا داتا۔ اپو دگہ دو، تاں سہبا ننواں پری پری نہ کت۔ ماتا دست برت کہ میچینی نش، دوئیں ننو گوانزگ ءِ تہا سرد و سکٹ اتاں۔ دور پرچا روئے، دگرا و بل۔ منی جند ءِ چیپکانا انچو چمے کت کہ منا ہمے جست ءَ کو، ناہدا، اے دراہ یکیں مرگ ءِ چیرا دراتکگاں؟ پشت ءَ کت، درستیں چیپک چو پپکئیگا ٹپ ٹپا کپت و سر لیٹتاں۔ چشیں ناجبار۔ جاوا تو ہیرا چہ کوریں حیدرا لوٹئے؟ من اڑے گوشاں، اے جاتیگے جاتیگ۔ و منی نزا جاتیگ ہم اشیا چہ گہتریں۔ جاتیگ ہم چار لوگ یلہ داں۔ اشیا اڑے وتی شکم ءِ چکا نہ بوت، دگہ پہ کیا بی؟ شما تری ہرچی گوشے بگوشے، بلے اے مرد پہ ہشک و آرام دل نہ نندی و بنند و بچار، اے گوچلی یے کن۔ منی و دل انیا ہم جنگا انت۔ بلوچی plate form YouTube channel.